جی بالکل، اے وقت ما فیض آباد ءِ ٹیل چھکا اوشتاتیوں۔ اے ہندا استیں کہ تیاریں فصل استیں، آف نہ بیغ وجہ اش تباہ بیدی ایں۔ ہاری اور زمیندار سخت پریشان ایں۔ ایشانی گوشگیں کہ پیشا اے ہندا سیلاب آختا، مئے ساریاں تباہ کتا، شالیاں۔ نی اے وقتا اے گندیم تیاریں، گندیم تیار بیغ اش باوجود آف نئیں۔ ما اے وقتا سکیا پریشان اوں کہ ایشانی نی گوشگی، ایشاں پرس کنوں، ایشانی چے مسئلہ ایں۔ گندیم شدا تباہ بیرا، آف نئیں، مال جھولا، مردن جھولا، سجو مال مئے مرتو شنا، تو اے گندئے ہشک بیرے شنا، آبادی نئیں، آف نئیں۔ اسان زمیندار اوں، جيڪو استیں 10 ايڪڙ، 15 ايڪڙ وارو، جيڪو مئي گندي ۾ حالت شاني گندي کتي اي، اختر بيدا گندي مئي نسر دو کتا، گندي ور فيل ۽ 50 روش بيدا، اڃا تڪ آو نئيني، ٽيل فيض آباد آو نئيني، آور بڙدا، ايڪسين، ايس ڊي او ۽ داروگا، آوا بڙدا دازيان، همدا ٻوري مناختيان، آوا هوان ورغان ڪل کتيا، مئي اڳو آو پڄغ به نئيني، مشينا به هوان هلانغان، آوا به هوان ورغان، جڏهن آو ايدا نه بيهي آو باز ته ڪل آوا انگو ششتغان، ۽ سميان به پرکنو ششتغان، شاخان به پرکنو ششتغان، مئي ڪل شيء ساري چانول ڪل شيء تباهه بيدي رهوگي۔ ني گڙتو مئي گندي ورندا به کتان، گندي ور به آوا نه ديغان کپتيا۔ هوي هشي وجه اش ته ايڪسين نااهل، ايڪسين نااهل، ايس ڊي او ۽ نااهل اياز داروگا، جيڪو مارا ڊيلي دلاسو دئين، مئي اڳو ٽوپي ڊراما کنئين، مرشي شهر مان آوا ديغان، بانگو شهر آوا ديغان، ٿيروشي شهر آوا ديغان، پنچروشي آوا ديغان، هچو کدو مئي فيل ۽ مارا مهينا بيدو شا مارا رولنگ کپتيا، شهر آوا مان ديغان، 20 تاريخ آوا ديغان، 25 تاريخ آوا ديغان، پهلي شهر آوا ديغان، ما پريشان بيديا، ني ما مطالبه وزير اعليٰ هوي کنئون، سرفراز بگٽي صاحب ار، ته في الفور ايش چڪا ايڪشن زي۔ ٹیل مقام پر کھڑے ہیں، سارے زمیندار بھائی ہمارے ساتھ کھڑے ہیں۔ تقریباً یہاں پہ 2 ماہ ہو چکے ہیں، یہاں پر پانی نہیں ہے، گندم کی فصل ہمارے جل رہے ہیں۔ ہم سردار صاحب سے اپیل کرتے ہیں، وزیر اعلیٰ بلوچستان سے اپیل کرتے ہیں اور ایریگیشن عملہ سے اپیل کرتے ہیں کہ فی الفور ہمیں پانی میسر کیا جائے، ورنہ یہ ہماری فصلیں جل کر راکھ ہو جائیں گی۔ اور یہاں پہ لاکھوں روپے ہم نے فصلوں پہ خرچ کیے ہوئے ہیں اور لاکھوں ایکڑ یہاں پہ زمین فصل وہ جل رہی ہیں۔ ہم ان سے گورنمنٹ سے اپیل کرتے ہیں کہ فی الفور ہمیں پانی میسر کیا جائے۔ زمیندار اور کسان یعنی گوشگی ایں کہ مئے فصل تیار تباہ بیدو شدا، مزے مزے زمیندار شاخا رستے برزا ش آفار بند کنگا، مئے تک نہ پجگیں، مئے فصل تباہ بیدو شدی ایں۔ ما حکومت وقتا مطالبہ کنوں کہ مارا فوری آف دیاں، چیاپ کہ مئے تیاریں فصل گندم واسطے کہ تیاریں، ہمائی آف نہ ملگ وجہ اش ہشک بیدو شدا، تو ما حکومت اش مطالبہ کنوں فوری طور پر مارا ہستیں آف the. کیمرہ ٹیم ءَ گوں پجیا علی حسن بلوچ، وش نیوز، استا مہمند، بلوچستان۔